كفو كفو. كفو، يسعد ربك. طفاها طفى الحرق. هذه أول مرة يقوم فيها. هناك هجوم على تجمع حرب المصحف الآن. شو اللي نزل؟ رشاش ما بعرف. هذه أول مرة يقوم فيها. هذا في واحد يحاول انه يحرق، اوكي؟ الله يشفيه ان شاء الله. نحن اخذوها مسخرة، اخذوها مسخرة، موضوع مسخرة. هذا انسان، هذا لازم ندعي له. نحن دين الرأفة، نحن دين الرحمة، نحن ناس طيوبين، نحن ما نضوج، ما حد يلعب مشاعرنا، نحن اكبر من هيك. انت تحب السويد؟ أنا بحب السويد نعم. طيب ليش ما تشتغل؟ ليش ما عندك إقامة؟ سأستمر برفع صوتي. ليش ما عندك إقامة دائمة؟ القرآن. سأستمر بفضح حكومات الإسلامية التي تقتل شعوب. ما ترد علي صح؟ سأستمر بفضح كل الحكومات الإسلامية الملطخة يديها بدماء العراقيين والسوريين. ليش ما تشتغل؟ ليش ما تشتغل؟ سوي شيء للسويد، اشتغل للسويد. لا ما راح أحكي كثير، أنا يكفي إنه عم واجه سلوان، اوكي هات. سلوان ليش ما تشتغل بالسويد؟ ليش انت فاشل؟ ليش ما عندك إقامة دائمة؟ ليش؟ لازم عندك جنسية صح؟ لا لا لا، احكي معاه شيء واقعي. ليش ما عندك إقامة دائمة؟ ليش تسوي مشاكل للسويد؟ انت تحب السويد صح؟ المشاكل للسويد ليست من كائنات فضائية. لا لا لا، انا اسولف عنك انت. اليوم السويد هل هي كائنات فضائية؟ لا لا، السويد ما دخلك بيها. ليش تفوت السويد مشاكل؟ اليوم هم المسلمين. لا المسلمين ما دخلهم. ما يرد على كلامي. انت تحب السويد، ليش ما تشتغل؟ ليش ما عندك اقامة دائمة؟ ليش ما عندك جنسية؟ صار لك 9 سنين بالسويد، ليش ما عندك اقامة؟ والله العظيم ما راح يرد، قسما بالله ما راح يرد. الإسلام مكتوب بالقرآن وعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل. يا عمي حاج اتركنا. اسمع، عندك مشكلة مع ايران، ايش دخل القرآن؟ يا عمي اترك. والمسيحيين أعداء الله. استغفر الله. انتوا اللي تدافعون عنا المسيح، تدافعون عنا، هذا يحكي عليكم. ما يرد على الحقيقة. انت تحب السويد، ليش تسوي لها مشاكل؟ انت تحب السويد، ليش ما تشتغل؟ ليش عايش على مساعدات؟ ليش مسوي نفسك مريض نفسي؟ ليش؟ ما يرد، ما يرد، ما يرد. انت لازم نضحك عليك. سلوان، نحن نضحك عليك حبيبي، نحن ما نضوج. القرآن بقلب الناس، القرآن بقلب الناس، ما حد يهتم، ما حد يهتم. شوف، ولا عربي موجود ولا مسلم موجود. اسمع، ما في مسلمين، ما في مسلمين. ودخل بي وأنا بالسبحة. وشو بربكم تفرجوا منو موجود، منو موجود. هذول اثنين وانا، وهذول اثنين بس، ما حدا موجود. نضحك علينا احنا. سورة الطلاق برشم مدينة. شوف ما حد موجود، كلهم بس يصورون على اساس يسوون انه له قيمه، قيمه. هو مريض، نحن ندعي لك سلوان، الله يهديك ويهدينا حبيبي، الله يسعدك. انا ببعد لما يصير كلام من هذا النوع، ببعد، ما بحب اقرب. نحن نضحك، نحن نتمسخر، نحن نتمسخر على هيك عالم. نحن الرأفة والرحمة والطيبة والأخلاق. هذا ما حد يقعد يضحك علينا، ها ما حد يضحك عليكم، كله حكي فارغ. وين؟ خلاص هرب. خلص هرب. آه، ما حد اجى. بربكم شوفوا منو مهتم، منو مهتم لهيك شيء؟ لقد اقتدتوا من المكان لان ما عندكم حق. لك انتوا هبل، انتوا هبل يا السويد. يضحك عليكم، ياخذ منكم مساعدات. فهموهم دول الهبل. نحن مو مهتمين، نحن مو مهتمين. ما حد جاي، ولا واحد جاي. كلياتهم ما فيهم خمس اشخاص وجايين نضحك عليه. انتوا الهبل يا السويد، انتوا الهبل. يضحك عليكم، ياخذ منكم إقاية. اوصل الصوت للعراق، لسوريا، كل بلداننا انتم موجودين. وصلكم صوت السعودية. ما حد مهتم بالسويد. نحن ما مهتمين لهيك شيء، نحن اكبر من هيك. مو دولة ديمقراطية؟ اه، سوي اللي بدك اياه، ما حد نهتم لك. انتم اللي موجودين برا، اللي عايشين بالعراق، عايشين بهالبلدان، لا تهتمون لهيك شيء. هذا انسان يحاول يسوي لنفسه شهرة وقيمة، ياخذ مساعدات. مريض مسوي حاله. هاي ركب وحكى وسوى ومشى. شو استفادت؟ شو استفادت؟ وصلنا الرسالة تبعنا ولا لا؟ اجينا تمسخرنا عليه ولا ما اجينا تمسخر؟